ساليو اتوس، عاملين ايه الاخبار؟ انا معاكم ولسه بنكمل حل امتحانات الوزارة للسنين اللي فاتت، طبعا كمراجعة لتالتة ثانوي. لو بتستفادوا طبعا من الامتحانات ومتابعين معايا بليز اعملوا سبسكرايب علشان يجيلكوا دايما الفيديو الجديد كل ما ينزل فيديو. ولو في عندكم اي سؤال تقدروا تسيبوا لي اسئلتكم كلها في الكومنتس على كل فيديو، وان شاء الله هرد عليها في اسرع وقت. وبالتوفيق، ويا رب نكون مذاكرين الفوكاب ومحضرين نفسنا. يلا خلاص احنا في العد التنازلي، ناقص شهر على الامتحانات. بالتوفيق للجميع. يلا نبدأ مع بعض الامتحان بتاعنا النهاردة. Lisez ce document puis choisissez la bonne réponse. هنقرا التكست ونحل عليه. C'est samedi matin. دوت السبت الصبح. La mère de Pierre et Luca a très mal à la tête. مامة بيير ولوكا a très mal à la tête، راسها وجعاها جدا. Il n'a pas la force de sortir، ما عندهاش القدرة أو القوة إن هي تخرج. Il demande à Pierre d'aller faire les achats en ville. طلبت من بيير إنه ينزل يعمل شوية مشتريات من المدينة. Il doit aller seul à la librairie، لازم يروح لوحده للمكتبة. à la pharmacie، للصيدلية. et à la pâtisserie، وللحلواني. parce que son frère Luca vient de partir avec son père chez les grands-parents. لأن أخوه لوكا vient de partir، ده طبعا الباسي ريسون يعني لسه ماشي. avec son père، مع بابا chez les grands-parents، عند الجراند-بيرنتس، عند جدوده. finalement، في الآخر، Pierre prend le bus et va en ville seul. بيير أخذ الباص وراح للمدينة لوحده. En ville، في المدينة، il rencontre son ami Paul، قابل صديقه بول. Ils vont à la librairie، راحوا مع بعض للمكتبة. rue de la Poste، في شارع البوست. Ils vont à pied، راحوا على رجليهم، راحوها مشي. Ils passent par le skate park، عدوا وهم ماشيين كده على السكيت بارك اللي هو المكان اللي بيعملوا فيه سكيتنج. pour voir une compétition، علشان يتفرجوا على competition أو مسابقة. mais le temps passe vite، والوقت عدى بسرعة. بيير rentre chez lui sans faire le course، وبيير رجع البيت من غير ما يشتري أي حاجة ولا يعمل الشوبينج. بيير عنده deux frères، أخين. trois frères، 3 إخوات، ولا un frère. طبعا هو un frère اللي هو لوكا، وبيير هو أخوه. بول إيه دو بيير، بول يقرب إيه لبيير؟ لامي صديق، ولا لو فخير أخ، ولا لو بير الأب. طبعا بيير اللي هو بول اللي هو قبله في المدينة هو لامي دو بيير، صديقه، لأن هو قال إيه il rencontre son ami بول، هو قابل صديقه بول. qui ne peut pas sortir، مين اللي مش قادر يخرج؟ qui ne peut pas sortir. لوكا ولا la mère de لوكا ولا بيير؟ طبعا هي la mère de لوكا لأن هي il a très mal à la tête و il n'a pas la force de sortir. Pierre va en ville seul. بيير راح للمدينة لوحده. en bus، في الباص، ولا en voiture بالعربية، ولا à pied. طبعا هو راح en bus. لوكا est allé، لوكا راح فين؟ على librairie، للمكتبة، ولا chez ses grands-parents، عند الجراند-بيرنتس، عند جدوده، ولا على pâtisserie، ولا للحلواني. طبعا لوكا هو راح مع باباه عند الجراند-بيرنتس، فيبقى chez ses grands-parents. Pierre n'a pas fait les achats parce que بيير ما عملش الشوبينج علشان il a très mal à la tête، عنده راسه وجعاه، ولا il est passé voir une compétition، عدى يتفرج على compétition مسابقة، ولا il n'a pas la force، ما عندوش قدرة أو ما عندوش قوة إن هو يعمل دوت. فطبعا هو كان il est passé voir une compétition لما عدى على السكيت بارك وشاف الكومبيتيشن. La mère a mal، la mère a mal، الأم عندها الوجع بتاعها فين؟ à la jambe، في الساق، ولا au ventre، في بطنها، ولا à la tête، في الرأس. طبعا هي كانت à la tête. elle a très mal à la tête. نروح للتكست اللي بعده. lisez ce document puis choisissez A ou B، وهنا نيجي للفري والفو.
Les Égyptiens aiment toujours manger du pain à tous le repas. المصريين بيحبوا دايما ياكلوا du pain طبعا اللي هو الخبز à tous le repas في كل الوجبات. أمير aime beaucoup son travail de boulanger وأمير بيحب شغلته جدا كبولونجي بولونجي طبعا اللي هو الخباز. Pour lui le pain est bon بالنسبة له الخبز ده حاجة كويسة جدا. Et il peut faire toutes sortes de pain وإن هو يقدر يعمل كل أنواع الخبز. Le seul problème pour lui المشكلة الوحيدة بالنسبة له c'est qu'il faut travailler quand tout le monde dort إنه لازم يشتغل وهي الناس كلها نايمة. Alors il doit se reposer l'après-midi فهو لازم يستريح في فترة بعد الظهر. C'est un travail sérieux لأن دي شغلانة sérieux يعني serious et dur وصعبة hard يعني. En France في فرنسا les boulangeries restent le premier lieu d'achat de pain. المخابز reste le premier lieu هي أول مكان أو بتفضل يعني هي المكان الأول لشراء الخبز. Le prix moyen d'une baguette est 1 euro. متوسط سعر الباجيت طبعا الباجيت اللي هو العيش الفينو الطويل بتاع فرنسا 1 يورو يورو واحد. Les Français sont gourmands de pain والفرنساويين بيحبوا جدا الخبز أو يعني عندهم greedy للخبز. أول سؤال عندنا بيقول ce document est une lettre d'invitation دعوة عبارة عن خطاب دعوة طبعا لأ faux. Les Égyptiens mangent du pain une seule fois par jour. المصريين بياكلوا العيش une seule fois par jour مرة واحدة في اليوم أكيد لأ faux. Les Français détestent le pain. الفرنساويين بيكرهوا الخبز برضو لأ لأن هو قال إن les Français sont gourmands de pain. Le travail de boulanger est difficile. شغلة الخباز شغلة صعبة عمل صعب أكيد طبعا vrai. أمير n'aime pas son travail. أمير ما بيحبش شغله غلط لأن هو قال إن هو بيحب شغله. أمير doit reposer l'après-midi. لازم يرتاح في فترة بعد الظهر أكيد طبعا vrai. ونيجي بعد كده لجزئية السيتواسيون. Vous demandez à un Français comment on peut aller au musée du Louvre. بتسأل واحد فرنسي comment on peut aller au musée du Louvre ازاي نروح متحف اللوفر. il vous dit هيقولك à 11h الساعة 11 أكيد لأ لأن comment يعني كيف فازاي هقوله وقت. à pied على رجليك ولا en vacances في الأجازة. طبعا هتكون à pied لأن أنا هنا بسأل على الطريقة وسيلة. pour demander à un ami la profession de son père عشان تسأل صديق على وظيفة بابا. vous dites هتقوله que fait ton père باباك بيعمل ايه ولا de quelle origine est ton père باباك من انهي اصل ولا d'où vient ton père من اين جاء باباك او ابيك. فطبعا هتكون que fait ton père ماذا يفعل او ماذا يعمل هنا que fait ton père. Le médecin vous demande quel est votre problème. الدكتور بيسألك ايه مشكلتك quel est votre problème. vous lui dites انت هتقوله Je ne sais pas jouer du piano. مش عارف ألعب بيانو. ولا j'ai mal aux oreilles. ودني وجعاني. ولا je suis nul en dessin. أنا فاشل أو ما بعرفش يعني أرسم. فطبعا عند الميدسان عند الدكتور فهتكون j'ai mal aux oreilles. Vous n'acceptez pas la proposition de votre copain. أنا آسفة. Vous n'acceptez pas la proposition de votre copain. انت ما بتقبلش مش هتقبل اقتراح صديقك. vous dites هتقوله je regrette je suis fatigué. انا بعتذر انا متعب. ولا c'est une bonne idée فكرة كويسة. ولا d'accord je vais venir ماشي انا هاجي. طبعا هيكون بما اني n'accepte pas يبقى je regrette je suis fatigué. pour décrire le temps qu'il fait pour décrire le temps علشان نوصف الweather الجو qu'il fait on dit بنقول je porte un pullover أنا لابس بلوفر. ولا il pleut très fort بتمطر جامد. ولا il y a des montagnes يوجد جبال. طبعا عشان أوصف الweather فهيكون il pleut très fort.
Vous demandez la permission de sortir le soir avec des amis. بتطلب الإذن علشان تخرج بالليل مع أصحابك. Vous dites هتقول Je vais regarder la télévision. أنا هتفرج على التلفزيون. ولا désolé papa. آسف يا بابا. ولا je voudrais dîner avec mes amis au restaurant. أنا عايز أتعشى مع أصحابي في المطعم. طبعا pour demander la permission فهتكون je voudrais dîner avec mes amis au restaurant. السؤال اللي بعده dans l'épicerie والépicerie اللي هو الجروسري شوب أو البقالة. vous dites à l'épicier بتقول للبقال إيه؟ je voudrais une chemise blanche. أنا عايز قميص أبيض. أكيد ده ما بيتباعش في البقالة. je voudrais du fromage. أنا عايز جبنة. je voudrais 1 كيلو de viande. أنا عايز كيلو لحمة. طبعا اللحمة ما بتتباعش في الإبيسوري فهيكون je voudrais du fromage. Vous vous informez sur le goût de votre ami. بتسأل أو بتستعلم على ذوق صديقك. الحاجات يعني اللي بيحبها واللي بيكرهها. il vous dit هيقول لك je suis lycéen. أنا طالب في المدرسة الثانوي. ولا j'ai 17 ans. عندي 17 سنة. ولا j'aime dessiner. أنا بحب الرسم. طبعا هيكون j'aime dessiner. Vous parlez de vos vacances dernières. بتتكلم عن أجازتك اللي فاتت. vous dites هتقول je vais aller à la campagne ou à la forêt. أنا سوف أذهب إلى الريف أو إلى الغابة. طبعا لأ لأن دي في الفيتور. je passe mes vacances au bord de la mer. أنا بقضي أجازتي على شاطئ البحر. طبعا لأ لأن دي في البريزون في المضارع. je suis allée chez mon oncle à Nice. أنا ذهبت إلى عمي في نيس. هتكون هي دي الإجابة الصحيحة لأن vacances dernières يعني الأجازة اللي فاتت. فأنا بتكلم في الباسي كومبوزي. Un ami vous demande votre moyen de transport préféré. صديق بيسألك على your favorite transportation. وسيلة المواصلات اللي بتفضلها. vous dites هتقوله moi je me déplace en bus ou à vélo. أنا بتنقل بالباص أو بالعجلة. ولا quel moyen de transport préférez-vous. إيه وسيلة المواصلات المفضلة لديك. ولا je participe à une course à moto. أنا مشارك في سباق بالموتو. طبعا هنا هوت هتبقى je me déplace en bus ou à vélo. نروح لآخر أسئلة عندنا وهي الأسئلة اللي بتخص الجرامير. tâche ménagère aimes-tu faire. ولازم واحنا بنحفظ الفوكاب هعيد مرة واتنين وعشرة ومليون. التركات بتاعتنا en langue française بتيجي كلها في فكرة الماسكولا والفيمينا. tâche ménagère لازم أبقى عارفة هي féminin ولا masculin عشان أقدر أختار الكلمة الصح. طبعا هي tâche هتكون quelle féminin pluriel. mon frère fait وكلمة ski كلمة masculin فهتكون du ski. Thomas mange beaucoup de fruits. توماس بياكل fruits كتير. oui il mange beaucoup. هنرجع للpronom personnel oui il en. la semaine dernière الأسبوع اللي فات. طبعا أنا كده بتكلم على الباسي composé. elle à Alexandrie. طبعا va ما تنفعش لأن ده verbe aller في البريزون وأنا عايزة passer. il est allé يذهب أو ذهب في الباسي composé وعندي aller بس زيادة عليها eux. طبعا في الباسي كومبوزي احنا كان عندنا فيرب اتر او فيرب افوار وفكره ال14 فيرب ال14 فيرب فهي فيرب الي صح مع اتر. بس وانس ان انا استخدمت فيرب الي فيرب اتر في الباسي كومبوزي لازم اخلي بالي من الاكار وهي ان انا بضيف او للفيمينا. فطبعا ال يعني فيمينا مؤنث فلازم الي يكون اخرها حرف الاو. tu vas prendre quelque chose. هتاخد حاجه. non je ne vais prendre quelque chose في النيجاسيون كانت النفي بتاعها rien. je ne vais rien prendre. tu n'aimes pas la langue française. ou يعني أين كي يعني من pourquoi يعني لماذا. فطبعا الأنسب هنا أو الصح هنا pourquoi tu n'aimes pas la langue française. لماذا لا تحب اللغة الفرنسية. on va le pâtissier. pâtissier هنا person اللي هو الشخص نفسه اللي بيبيع الحلويات فلازم يبقى قبليها شيء.
chez le pâtissier. La mère dit à son fils الأم قالت لابنها ne ou pas وعندي طبعا هنا هو في الإمبيراتيف. مادام رجعنا عندي نيجاسيون ne ou pas فلازم تبقى تو كوش فهتبقى ne te couche pas. أمال إمتى أستخدم كوش توا؟ لو ما كانش عندي نيجاسيون هقول ساعتها كوش توا. سو كوش طبعا دي إجابة غلط خالص لأن ملهاش أي مكان هنا. J'aime beaucoup activité quotidienne وهنا لازم نبقى عارفين activité masculin ولا masculin بيبدأ بفويال ولا féminin فطبعا activité quotidienne من الكلمات الفيمينين فهتبقى cette activité quotidienne. Monsieur, je trouve votre veste belle. أنا شايف إن الفيست بتاعك رأيي إن الفيست بتاعك بوكو ولا تري ولا بيان فطبعا هيكون تري بيل لأن بيل من الصفات اللي لازم تيجي الوصف بتاعها بتري. J'ajoute sucre que de beurre. أنا بضيف plus sucre ولا plus que sucre ولا plus de sucre que de beurre. طبعا هنا دوت على الكومباريزون المقارنة والمقارنة لما بيبقى عندي نو فلازم يبقى plus وبعديها de فيبقى plus de sucre que de beurre. أنا بحط sugar سكر يعني أكتر من البير الزبدة. وبعد كده نيجي لآخر جزئية عندنا اللي هي البرودكسيون إكريت واللي احنا إن شاء الله هنجمعها كلها في فيديو واحد نجمع فيه الأفكار كلها وأهم الجمل. وبالتوفيق للجميع. ميرسي et au revoir وأشوفكم في فيديو جاي إن شاء الله.